السلام عليكم. bienvenue chez la chaîne Maths Facile Prof Fatima. اليوم غنشوفوا لي زيكزيرسيس كوريجي سور الالين. غناخذوا بعض ليكزيرسيس ديال نبداو بسامبليفيكاسيون. دونك عندنا هنا الالين دو 8 بلس الالين د لا راسين 2 موان الالين 6. 8 سيكري 2 à la puissance 3. كان عندنا واحد لا بروبريتي ديال الالين د الراسين، كنديروا 1 sur 2 الالين ديال 2. الالين 6 حنا خصنا دائما هادو اللي كيكونوا هنا نكتبوهم سو فورم دي نومبر بروميي اونتر او. اذا هي 2 فوا 3. فوالا. دونك هنا عندنا واحد لا بروبريتي كتقول ملي كتكون عندنا الالين دو ا على بليسونس ار كنزلو ار وكنخليو الالين دو 2. دونك غتجي 3 الالين ديال 2 بلس 1 sur 2 الالين ديال 2. هنا عندنا البرودوي، اذا البرودوي كيرجع بلاصون هي الالين ديال 2 بلس الالين دو 3. فوالا. دونك غتعطينا 3 الالين ديال 2 بلس 1 دومي سور 1 دومي الالين ديال 2. هنا موان يدخل عليهم بجوج تولي الالين ديال 2 موان الالين ديال 3. دونك الالين 2 الالين 2 الالين 2 اون فاكتور غتعطينا 5 sur 2 الالين ديال 2 moins الالين de 3. Voilà. Comme ça, on va la simplification sera comme ceci. D'accord? Donc, on va un autre exemple. Par exemple, عندنا ناخدو الالين 3 sur 5 plus الالين de 1 sur 3 plus الالين de 5 sur 7 5 sur 7 plus الالين de 7 sur 5 égal. Donc هنا الالين ديال فراكسيون كيكون هو الالين، نبدا نكتب هنا شي جيني طويل، الين 3 موان الالين دو 5 لان الفراكسيون الالين دو 1 sur a هو موان الالين دو a، يعني تكون الالين دو 3 موان الالين دو 3 plus الالين دو 5 موان الالين دو 7 plus الالين دو 7 موان الالين دو 5. هنا كاين عندنا الالين 3 هنا موان الالين 3 مشات، الالين 5 موان الالين 5 مشات، لا ميم شوز الالين 7 موان الالين 7. شنو غتبقى ليا؟ دونك بقى ليا موان الالين دو 5. هنا ايكال قلنا هنا ايكال، دونك 3 موان الالين هنا موان هنا 5 موان 7. دونك غادي نمشيو لي نومبر اوبوزي وغيبقى موان الالين دو 5. فوالا. هذا بالنسبه للسامبليفيكاسيون. اوكي. دونك ندوزو ليكزيرسيس نيميرو 2 اللي هو غيكون في ريزودر لي زيكواسيون. بيان. Voilà. Donc, exercice 2. Comment résoudre une équation? Résoudre l'équation suivante. L'équation suivante. Voilà. Non. Suivant. A-N-T. Voilà, l'équation suivante. Une équation suivante. Donc, شنو هي l'équation؟ غناخدو الالين نرى لي زيكواسيون ماشي غير une seule équation. x sur 2 x sur 2 égale ln de 5. وهنا عندنا واحد بروبريتي كتقول ln de a égale ln de b, c'est-à-dire que a égale b. Donc x sur 2 égale 5, c'est-à-dire que x égale à 10. Donc l'ensemble de solutions égale à 10. D'accord? ضروري ملي تكون ريزودر ليكواسيون تكتب l'ensemble de solutions. هذه بالنسبه لهاد ليكواسيون. ليكواسيون الثانيه شنو فيها؟ فيها الالين دو x égale à 3. هاد البروبريتي اش كتقول؟ الا كانت عندنا الالين دو a دو x ln de x égale à a,
x égale à l'exponentielle de a. D'accord? إذن ln de x égale à a, x égale à l'exponentielle de a. Donc هنا شنو تكون عندنا x égale à l'exponentielle de 3. Et dans l'ensemble de solutions, c'est l'exponentielle de 3. بالنسبة l'exponentielle comme nombre يعني عدد égale à 2,7. ماشي l'exponentielle comme une fonction. Voilà. لحقاش عندنا e un nombre وكعندنا e à la puissance x هي la fonction. Voilà. هذا بالنسبة la deuxième équation. عندنا une autre équation. Je crois que c'est clair. Voilà. L'équation, la troisième équation, شنو كتقول؟ كتقول بأن ln ديال x moins 2 égale 2 ln de 3 plus ln de 1 sur 5. لاحظ هنا كيفاش غنتعاملوا معاه. دونك هنايا كنمشيو العكس ديال القواعد ديال قبيله. كانت عندنا ln ديال a à la puissance r كنزلو r وكنديرو ln de a. دونك هاد جوج غنردوها هنا. هاد ليكواسيون تكون 3 à la puissance 2 لان هاد 2 كترجع للفوق. نقدروا نمشيو من هنا لهنا ونقدروا نمشيو من هنا لهنا. بلس ln de 1 sur 5. بيان. اذا هذه كنخليو هذه مازال ما وصلنا نخدموا بها. هنا شنو هذه غتكون هي ln de 9 plus ln de 1 sur 5. قلنا عندنا القاعده ديال البرودوي. عندنا ln de a fois b égale ln de a plus ln de b. هي اللي غنطبقوا. عندنا ln de a plus ln de b غترجع. دونك شحال غترجع؟ ln de 9 fois 1 sur 5. إذن égale ln de 9 sur 5. On a toujours ln de x moins 2. Donc هنا يعني نطبقوا القاعدة الأولى x moins 2 égale à 9 sur 5. On va résoudre l'équation simple comme d'habitude يعني 9 sur 5 plus 2 égale 10 plus 9 c'est 19 sur 5. Donc S égale l'ensemble de solutions, il y a 19 sur 5. Clair? Bien. Donc, on a une autre. On a l'autre équation, c'est le suivant. ln 2x moins 1 moins ln de x plus 1 égale à 0. Donc هنا فين تفكروا عندنا ln تيكون دو a moins ln de b ملي تكون عندنا ln دو a sur b. اذا هذه يمكن لي نكتبها ln ديال 2x moins 1 sur x plus 1 égale à 0. و 0 شنو هو الحاجه اللي اللي كيعطيني 0؟ هنا يعني كناخذوها هكاك ln de 1 égale à 0. Donc شنو ولا عندي ln de x moins 1 sur x plus 1 égale à ln de 1. إذا يمكن لي on peut déduire que 2x moins 1 sur x plus 1 égale à 1. يعني نقدروا donc هنا نكونتينيو كتكون 2x moins 1 égale à x plus 1. On va résoudre l'équation. إذا 2x moins x égale à 1, 2. إذا x égale à 2. L'ensemble de solutions, c'est 2. Bien. Voilà. هذا بالنسبة l'exercice 2 و résoudre l'équation suivante. Donc, pour l'exercice 3, on va faire les limites. Voilà. Donc, on va faire limite. Et donc, calculer limite suivante. Calculer
les limites suivantes. Voilà, n. Ok, on va commencer par la limite suivante. On a la limite de x à la puissance 4 moins ln de x lorsque x tend vers plus l'infini. Donc هنا من فين ما كيعطيونا واحد لا ليميت فيها بلس لانفيني خصني نستحضر كاملين لي ليميت ديال بلس لانفيني قدام عينيا باش نقدر نستعملها. دونك اول حاجه كنديرو تعويض ديريكت. x à la puissance limite ديال x à la puissance 4 c'est plus l'infini moins ou limite x ln de x limite ديال ln de x plus l'infini حتى هو plus l'infini. دونك بلس مع موان كتعطينا فورم انديتيرميني. دونك مادام عندي الالين وعندي اكس 4 فاش غنفكر في لا فاكتوريزاسيون. غنفاكتوريزي باكس على بيسونس 4. فوالا دونك الى فاكتوريزيتي لا ليميت لورس اكس طون فيغ بلس لانفيني غنديرو اكس على بيسونس 4 اون فاكتور. اش غيبقى ليا هنا؟ غيبقى ليا 1. هنا غتولي عندي الالين دو اكس سور اكس 4 لان ما كانتش عندي هنا 4 اكس 4 دونك غندير على بيسونس 4. دونك هنا حنا اون سي كو لا ليميت ديال اكس لا ليميت الين دو اكس سور اكس ان ايكال 0. يعني هنا اون سي اون لا ليميت ديال الين دو اكس سور اكس 4 لوس اكس tend vers plus l'infini égale à 0. Donc, je vais donc égale la limite. Donc, nous avons la limite de x4 moins ln de x lorsque x tend vers plus l'infini. Attends, x tend vers plus l'infini égale na شنو غتكون عندي؟ هنا غتكون عندي plus l'infini. هنا 1 هنا 0. Donc, غتعطيك plus l'infini 1 égale à plus l'infini. لأن هذه غتمشي 0. اش غيبقى لي هنا 1 و x à la puissance 4 c'est plus l'infini. Donc la limite كله égale à plus l'infini. Bon. Donc كنحاول نستعمل الخاصيات ديال اللي عطيناكم ديال الليميت في النسبة للآلين. دونك هنا 8 د ليميت خصهم يكونوا مهضومين. دونك شوفوا نوتر اكزامبل. عندنا لا ليميت لوس اكس طون فيغ 0 بلس ديال اش ديال 1 سور اكس 3 بلس الان دو اكس. اول حاجه كنديروا التعويض الاولي 1 على 0 هي بلس لانفيني و في 0 موان لانفيني بلس لانفيني والالين دو اكس لوس اكس طون فيغ 0 سي موان لانفيني. اذا توجور فورم انديتيرميني اف. ياك هنا شنو كيبان لكم؟ عندك 0. اذا عندنا الين دو اكس و اكس على بيسونس ان. دونك حنا اون سيكو لا ليميت ديال اكس على بيسونس ان الين دو اكس لوس اكس طون فيغ 0 بلس ايكالا 0. دونك باش نوصلو لهادي غنحاولو نديرو او ميم دينوميناتور. دونك شنو غتعطيني لا ليميت لوس اكس طون فيغ 0 بلس ديال 1 سور اكس 3 ln de x هي لا ليميت لوس اكس طون فيغ 0 بلس غنديرو او ميم دينوميناتور x 3. هنا غتبقى 1 x 3 ln de x. قلنا هادي va طون فيغ 0. دونك شنو يبقى ليا 1 sur 0 c'est plus l'infini. D'accord? Bien. Voilà. يعني هذا بالنسبة نشوفوا لا ليميت الثالثة. فوالا عندنا لا ليميت ln de x sur x carré moins 1 lorsque x tend vers 1. قلت لكم عندي واحد لا ليميت في 1. فوالا هنا غنفكركم به. اذا عندي لا ليميت لوس اكس طون فيغ
1 égale combien? Donc, la limite, نكونوا حافظين les limites ديال ln. قلنا la limite lorsque x ln de x على x moins 1 lorsque x tend vers 1 égale à quoi? Égale à 1. Bien. Donc هنايا عندنا la limite on sait. يعني هنايا بعدا نديرو هنايا هنا on sait que la limite هنا ديال ln de x x moins 1 lorsque x tend vers 1 عندنا ln de x sur x moins 1 fois x plus 1 لأن هذه c'est une identité remarquable. Identité remarquable. Donc égal à x tend vers 1 ln de x sur x moins 1 fois 1 sur x plus 1. بانت لكم؟ Donc هاد la limite égale à 1 وهنا لا عوضتي ب 1 غتعطيك 1 sur 2. Donc 1 fois 1 sur 2 égale à 1 sur 2. مزيان؟ voilà. بقات ليا لا فونكسيون دونك هذا هو الليميت يعني اخر ليميت. دونك هنا في الفيديو المقبل ان شاء الله غناخذ وطني من الوطنيات اللي دازو في ديال الان وغنديروا ليتود ديال لا فونكسيون كامله يعني من لونسومبل ديفينيسيون جوسكا لا كونستركسيون دو لا كور. فوالا باش ناخذوا واحد لو جونغ ديال ليكزامان ديال ناسيونال. فوالا باش تعودوا عليه. فوالا بون شونس. السلام عليكم.